تحدي حوراء حلو. شاركت وياك. اليوم حوراء صدق شاركت ويانا بالتحدي، قالت اريد اطلع وياك واريد اسلم على المتابعين. شباب طونا like واشتراك. لايكات شباب، لايكات. اهم شيء like واشتراك. المهم حسولف لهم التحدي. فتشوا ال like. اليوم نحط الفلوس هيجي جوا، تاخذ تاخذ تاخذ، اللي يطلع له 25، هم نرجع نلفهن مرة ثانية، طلعت له 25 ثانية هو الفايز. هاي. هاي. يلا هسه تفضلوا ولا برا، اطلعوا برا يلا. هم تقولون راح يطلعون برا، وبعد ما طلعوا الولد وهسه نجي نصفط الفلوس. ويلا تعالوا حنحسب هنا وياكم لن اياهن نفرقهن. نجي. وهسه شباب راح اخلي فراغات على مود اشبش عليكم. شباب قبل لا يجون الولد اريد لايكاتكم واشتراكاتكم، لان ولد يحبون التمثيل والتحديات ويستاهلون والله يوصلون 100 مليون. ويلا شباب يجون الولد حنصيحهم، يلا الولد نبدي بالاسامي. بالاسامي دور حوراء. حوراء سحبوا واحد. 5. 5. حلو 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 حلو، 5. يلا هسه حمودي، حمود اختار لك وحده. 5. حلو حلو، 5 5. شنو الوضع؟ 5 5. يلا حسون. طبعا 5 و5. إيه. تبادل، انا ما تبادل. لا. فارغه. يلا حوراء. ربع. ربع. حلو. ربع دينار. ربع دينار والدبه ب5. هاك يلا حمودي. 5 5. صار عند حمودة 10. حطوا لنا like. حطوا لنا لايكات اشتراكات وتفعيلاتكم. يلا يلا حسون. فارغ. يلا حمودة حوراء. 5. حلوة. يلا هاي 5. لأنك وحدة تخربطت. حوراء قولي لي وانا اخذها لك، ما عليك. يلا حس حمودي، يا تريته بس قولي. هاي فارغة. يلا حسون، يا تريته قولي، بس قولي. لا عليك، قل لي ياها تريدها. هاي فيها ربع. يلا ربع. ألف وربع. ذيك وحدة قولي لي هاي فارغة. يلا يا هي فارغة. حسوني هاي 500. اوراق دينك وحده. اذا والله ايش قد عندي صار. كل فلوسكم، كل فلوسكم، كل واحد يكض فلوسه. واحد، اثنين، 750. اعطيني 50، 50. اوقف، هنحسب ايش قد هاي صار. 25 عندي. مرتين. حوراء فازت بالتحدي. هاي 25 وهاي 10. ايش قد صار؟ 30 و5 35 40 وربع، 40 وربع، 40 وربع. وتابعيني في الخاطر وحطوا لي متابعة و like. اعطوني. على هاي. خمسة. 5. كلها خمسة. بعد ربع عندك تو. ربع. هادي. 15. زين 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 زين. حطوا لنا like متابعة. وقف وقف. هاي اخير، هاي اخير. وقف وقف بس.